یہ ادھر ڈبویا دونوں طرف سے۔ کیچپ تو ہے نہیں، چٹنی نما ہے۔ اور اس کو جو ہے نا ایسے، واؤ، کیا ٹیسٹ ہے۔ کمال پروگرام۔ کمال پروگرام ہے۔ دیکھو نومی بھائی ماشاءاللہ۔ ایسے لیاقت بھائی۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے میں تہاݙا سرائیکی ٹیکسٹر۔ اڄ اساں آئے کھڑے ہیں، ݙیکھو بہادرپور شہر وچ، تے کیا ہی بات ہے، ساݙے نال کھڑے ہیں نومی بودلا صاحب، استاد علی حمزہ صاحب، اور ماشاءاللہ اس کے چپس بݨدی پئی ہے، کیا ہی بات ہے۔ تے لیاقت بھائی چپس بݨیندے پن، ساکوں انوائٹ کیتے نے، بھائی جان کھڑے تھے چپس والے، اور ماشاءاللہ ݙیکھو چاچا ٻیٹھے تھے۔ چاچا کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ ماشاءاللہ فٹ ہے۔ بھائی جان تو ٹھیک ہے؟ ماشاءاللہ ݙیکھو وی آئی پی بہادرپور دا چوک ہے۔ تے اپݨا لیاقت بھائی ماشاءاللہ فٹ ہے۔ گرمی ݙاڈھی ہے نا؟ جی ہاں، واہ بھائی واہ۔ ݙیکھو نومی بھائی ساݙے نال کھڑے تھے۔ نومی بھائی کیا حال ہے؟ کیا حال ہے؟ الحمدللہ۔ بہادرپور دا چوک کیویں لڳے تہاکوں؟ بہادرپور دا چوک زبردست ہے۔ تقریباً 3 مہینے پہلے اتھاں آ تے اساں حسن بھائی کنے جیڑھا نا چپس ٹیسٹ کیتی ہاسے، ساکوں تنویر بھائی کنے۔ حقیقت اتنی زبردست چپس ہئی کہ میں اڄ آیا لیاقت بھائی کنے، لیاقت بھائی آکھے اتھاں کیسا کھانے ہیں، میں کہ اتھاں کیسا نہیں سے کھاندے، ساکوں کھواوݨ نہیں تاں توں چپس کھوا۔ ول خصوصی بھرا کنے تشریف گھن آئے، بھرا کوں آکھیسے محبت دا بڑا۔ انشاءاللہ کے جے تساں کھاسو، اے چپس والی ریڑھی کائنا چھوڑیسو۔ اچھا۔ حقیقت ڳالھ۔ ودھیا یار۔ باقی سنگت جیویں کہ تہاکوں پہلے اساں آہدے ہوندے ہیں کہ بھرا the channel ہے وی آئی پی ویڈیو ولاگ، سوہݨے سوہݨے ولاگ تے میں اچھے اچھے تے سیکسی سیکسی ولاگ بݨیندے۔ سارے دوستاں کوں ریکویسٹ کریسو۔ مزے دی ڳالھ ہے، ساݙے نال چپس دے پیسے ہی کائنی گھندے پئے، او آہدے پئے نومی بھائی دا ناں جیڑھا آہدے آکھسی، اساں چپس فری کھویسوں۔ اچھا۔ تے باقی سوہݨا بھرا اس چینل کوں سبسکرائب کرݨے، ویڈیو کوں جتنا تھی سڳے، جتنا تھی سڳے دوستاں تک شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، محبت۔ ݙیکھو ماشاءاللہ رش ہی ݙاڈھا ہے۔ ہیں؟ وݙے وݙے جوان اتھے لاتھن تے کرسیاں پر ہن۔ ݙیکھو لیاقت بھائی اتھے ماحول اچ ہن۔ ہیں؟ تے ماشاءاللہ سنگت سنگت جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں چپس گھدے سے۔ کیا ہی بات ہے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ تے ہݨ اساں آئے ٻیٹھے ہیں ماشاءاللہ اتھے اے خان ہوٹل تے، ساݙے نال خان صاحب وی ٻیٹھے ہن تے ماشاءاللہ۔ ایکوں تاں تساں ڄاݨدے ہوسو کیونکہ ماشاءاللہ ساݙے اے بہادرپور دی ماݨ وی ہے تے ایہو وی ہے۔ تے باقی نومی بھائی ٹھیک ہے ماشاءاللہ؟ الحمدللہ، طبیعت ٹھیک ہے؟ وسی بھائی آکھسی بہادرپور والی سنگت کوں بھائی، ہاں۔ کے جے بھائی دا ایک یوٹیوب چینل، یوٹیوب چینل۔ سنگت، کے جے اکبر دا یوٹیوب the channel ہے، اینکوں سبسکرائب کرو۔ تے کیا کریندے پیا، گلی تے ڈبی نہیں ہے نا، بندے آن پاڑے تاں کو نہیں آندا۔ ہاں، سبسکرائب کریسو چا، دوستیں تک شیئر کریسو چا، ٹھیک ہے؟ گھنٹی والا بٹن۔ گھنٹی والا بٹن۔ گھنٹی والا بٹن ضرور دبیسو، کیونکہ آوݨ والی ویڈیو تباہی مچیندا آندے۔ جیڑھی ویڈیو آندی، ہاں، حقیقت ہے، ولاگ ݙیکھݨ منگدے۔ تساں ایویں گھنٹی دبیسو تاکہ جیڑھے ویلے ایندا ولاگ آوے، ایویں گھنٹہ وڄے، پتہ لڳے بھئی ولاگ بھرا دا چڑھا ہے۔ باقی سنگت محبت ونڈی کرو۔ جی۔ اساں وی چپس کھا کے لڳ ڳئے۔ جی ہاں۔ تے باقی اپݨا ٹھیک ہے بھائی؟ باقی لو you تھی ڳیا، ودھیا یار۔ تہاکوں تاں ڈاکٹر نمبر منگݨ پئے ونڄے تہاݙے۔ ہاں، بس باقی اے ساری سنگت ٻیٹھی ہے۔ میں چپس کھانے کا طریقہ آپ کو سمجھاتا ہوں۔ ایسے چپس کو اٹھایا، یہ ادھر ڈبویا دونوں طرف سے۔ کیچپ تو ہے نہیں، چٹنی نما ہے۔ اور اس کو جو ہے نا ایسے، واؤ، کیا ٹیسٹ ہے۔ کمال پروگرام۔ کمال پروگرام ہے۔ ݙیکھو نومی بھائی ماشاءاللہ۔ ایسے لیاقت بھائی دا محبت ہے۔ اچھا۔ ہاں۔ جی بالکل۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لیاقت بھائی نے ماشاءاللہ اڄ ساکوں چپس دی خاطر ٻہوں ہی مشہور ترین چپس ہے، جیویں کہ تساں ݙٹھا بہادرپور چوک دے اتے، تاں لیاقت بھائی نے ساکوں انوائٹ کیتے۔ اساں آلریڈی لیاقت بھائی کول اڄ آ ڳئے سے۔ ہاں، ماشاءاللہ۔ کمال محبت لیاقت بھائی جان۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، اساں چپس ہیں ٹائم آلریڈی کھا گھدے سے، ماشاءاللہ بوتل کولڈ ڈرنک وی ماشاءاللہ پی گھدے سے۔ تے تہاݙی زندگی دی خیر ہووے، اللہ سائیں ایہو ساکوں ہاضمہ تھی ونڄے، اللہ کرے، کیونکہ نکی نکی ڳالھ دا ولاگ بݨدا پئے۔ تے سنگت وی ماشاءاللہ ساری کھادی پیتی ٻیٹھی ہے، خان صاحب وی، نومی بھائی صاحب وی ماشاءاللہ۔ ݙیکھو، درویش بندے نے، کیا ہی بات ہے۔ تے اللہ سائیں کوں بھاندے وی درویش ہن، ہیں سائیں۔ تے باقی فخر تاں اللہ سائیں دا لباس ہے۔ اللہ سائیں آکھے جیڑھا بندہ فخر کریندے، ایہاں کوں میرا چولا پیندا پئے۔ اے تاں مولوی وی ہے نال نال، ہیں؟ جیڑھا بندہ ایہاں کوں فخر کریندے، ایہاں کوں اللہ سائیں دا چولا پیندا پئے، تاں اللہ سائیں بچاوے، اللہ سائیں دے چولے پواوݨ کنوں۔ اوئے دھاڑ ہو۔ تے سائیں باقی سنگت ہیں ٹائم آلریڈی فکس تھی ٻیٹھی ہے۔ تے ماشاءاللہ، تے انشاءاللہ ملسوں ول اڳلے ولاگ تے۔ اے باقی ولاگ خصوصی جیڑھا اے ولاگ ساݙے اپݨا لیاقت بھائی دے ناں تے وسی خان ٹک ٹاکر بہادرپور برانڈ دے ناں۔ تے باقی سنگت اڳلی ویڈیو تے ملسوں۔ باقی سلام۔